مخامخ شلو مخه صدام دونه څه کمزور سره نه چې دغه په ورته داسو دان سیدون کے صدا خان چہ پلار تا ہو دا افغانستان سر دا افغانستان کلا کرے زما دا خاور بیزتی کلا زما دا پرچم کلا زما دا ادارو او وز دا پاکستان دا کرم سے کلیام بیزتی کئی مو پا پخلے کی لوٹ نسی او لکا دا لیونو سپوشتے غو زما اخد داران او دا دی اللہ علیکم ورحمت اللہ وبرکاتہ ٹھولو ملگر دا سلامون ملگر با دی سیٹ دا سر دا کم ویڈیو کاری دا دینوم صدا خان دے دا مردان او سیدون کی دے دا چہ کم مقامی تانا دا سیٹی تانا دا سیٹی تانے اسی چو سیب عشق اسی چو سیب تذیر ریکویسٹ کوم چبرائے مہربانی دا پاکستان دا کرنسے دمر بے عزتی کی گی دمر توہین کی گی زما پا وطن کی اسی گی زما پا خور باندھی اسی گی زما دا پرچم لان کی اسی گی خو ہمیشہ دا دے خور دا دے پرچم بے عزتی کی او اس کلیام لگا دلے ونس پی پخلی کے دا سر لوٹنا نیسی او شلی او دا پاکستان دا کرنسے توہین او بے عزتی کی زد مردان دا سیٹی تانی سی چو سیب تری پس کوم چی دا مردار دا بد شکل دا نشئی انسان دے زر تر زر گرفتار شی او دا دے نوٹ تا پوچھ چی آخر ولی دا پاکستان دے خلقونا دا پاکستان دا خورینا دا پاکستان دا پرچم سر سر دا پاکستان دا پیسونا ہم نفرت کے دا آغا پیسینا چی پکم پیسا تا تا پاکستان کی رزق ملاوی گی دا آغا پیسینا تا نفرت کے سمرم چی پیجونو والا دی سوک پا دی وطن مائن دی سوک پا دی دارو مائن دی اختلافات تی زرزل اختلافات توی خو دا پاکستان دا پیسی توہین شوی دی دا پاکستان دا کرنسے پکاوی شوی دی دا دی پیسی تپوس کول غواڑی زد مردان دا سیٹ تانے اسی چور سے اپتا ریکویسٹ کوم سوال کوم عاشق اسی چور سے اپتا منت کوم چہ دا سڑی دا مردان اسی دن کے دے شرخان کلی اسی دن کے دے صدا خان نامہ دا دا پلان تاروخ دا افغانستان سر دے چو سم رمزر ترزر کی دی چہ دا سڑی دے گریبتار چی او دا دے افرتناک سزا ورکلے چی چہ اندہ دا پارا سوک دا پاکستان پیسے تا پسپک نظر نگوری اندہ دا پارا سوک دا پاکستان دا پیسے توہین او سپکاوی نکلی دستا سر سنا پا دا ہر چا سر مسئلی بھی چہ ہر سمرہ مشکلاتی خود پاکستان پیسے تا سپک قتل دا پاکستان توہین دے دا پاکستان دے دارو توہین دے دا دے وطن دا دے پرچم اور دا دے وطن اور دا دے پیسے بیزتی دا زبیائی سے چو سیب تے ریکویسٹ کوم بیا ریکویسٹ کوم چو سمرم زر کے دیشی دا الگ چی پنامہ صدا خانی آدھی گی دا پلال تاروخ دا افغانستان سر دی یعنی افغانے دے اور زر تر زر دے گریبتار شی اور وی برتناک سزا دے ورکڑے شی اور دنیا دے دے خیر رکڑے شی چاہندہ دا پارا سوک دا سے غلط کار اور دا سے سپکاوی زمادہ دے پرچم زمادہ دارو اور زمادہ دے پاکستانی نوٹ یعنی دا کرم سے ہونے کی سوال کو منت کوم آلہ اقدداران ہوتا چراویخ شے دا سے خلق راونی سے سوک چی زمادہ وطن سپکاوی کئی سوک چی زمادہ دارو سپکاوی کئی سوک چی ردی وردہ سپکاوی کئی اور سوک چی ردی پاکستان کرم سے سپکاوی کئی اگر دا دے پرتنا کا سزا ورکنے شی دیر منہ نمال کرو دا پیغام شیر کے آلہ اقدداران ہوتا ورس ہوئے پتہ نہیں لگی چی پکم خوب دی دی اگر آپ آسا دا سڑے دے زر تر زر گریبتار کلیشی دیر منہ نمال کرو دا اللہ پامان